اوݙے ݙیکھ وے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ رمضان دا پہلا روزہ، اے سرعام کھڑ تے روڈ دے اتے جوس کھڑا پیندا ای۔ ڄل ایندا پتہ کریندوں۔ تیکوں شرم نہیں آندا وا؟ رمضان شریف دا پہلا روزہ ہے اور توں جوس کھڑا پیندا ہیں۔ ہر بندہ روزے رکھی کھڑے ماہ رمضان دے وچ، توں ہٹا کٹا تھی تے تیکوں شرم نہیں آندا، توں لوکیں دے روزے خراب کھڑا کریندا ہیں۔ ایندے اتے امام دا فتویٰ لڳسی، امام مسجد وچ ٻیٹھے، گھن ڄل اینکوں۔ ایندے اتے واجب قتل دا فتویٰ لڳسی، گھن ڄل اینکوں، چھوٹا موٹا گناہ نہیں کیتی کھڑا۔ امام صاحب۔ مولوی آپ کھاوݨ تے ٻورٹن، میکوں قتل ودے کرویندن۔ ہیلو۔ ہے پربھو۔